شکریہ ادا کرنے ساں جناب جی، وزیر اعظم چوہدری انوار الحق صاحب نا، بالکل۔ جنہاں خصوصی دلچسپی گھندی ہے، اور عوامی جوائنٹ ایکشن کمیٹی نا شکریہ ادا کرنے آں، بالکل، بالکل۔ جنہاں توجہ مبذول کرائی ہے اس طرف۔ فائنلی، تساں تکن لگے ہوئے ہو کہ مشیناں واسطے جڑا اپنا اسلام گڑھ آلی سائیڈ پر بیڈ بنانے نا جڑا عمل ہے، او شروع ہوئی گیا ہے۔ نیچے تکی سکنے ہو تساں کہ جڑا نا چار جڑیاں پائلاں لوور کیتیاں سن، اس نے اوپر جناب بیڈ بننا سٹارٹ ہوئی گیا ہے۔ تے نال ہی جناب تساں تکن لگے ہوئے ہو کہ مزید جڑیاں نویاں پائلاں جڑیاں بنن لگیاں، اس نے چ گیج لوور کری کے تے اس تو بعد جڑا کنکریٹ پانے نا جڑا عمل ہونا ہے، او وی تساں سامنے تکی سکنے ہو کہ جس طرح لاسٹ ولاگ تساں تکیا سی کہ پائل لوور کرنے نا سسٹم اور ڈرلنگ نا، تے اے فائنل جڑا ہے، اے ہونا ہے کہ اس نے چ جڑا ہے کنکریٹ جڑی ہے نا، او اس نے اندر پائی جانی ہے۔ اے تکی سکنے ہو تساں۔ کہ اساں جڑی مسافت طے کرنے ساں، اساں 20 تو 25 کلومیٹر نا سفر اساں ایکسٹرا طے کرنے ساں۔ اسے طرح۔ او اے کمپلیٹ ہوسی، اساں اس بچت ہوسی۔ اور سپیشلی اساں اپنے جتنے وی نا اوورسیز کمیونٹی جتنی وی ہے، انہاں وی شکریہ ادا کرنے آں جڑے اساں نی ویڈیو تکنے، اساں پیار دینے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تاں ویورز، اج نا جڑا ولاگ ہے، او جناب رٹھوعہ ہریام برج میرپور نی اپڈیٹ۔ تے جناب بالکل اج نے جڑے ولاگ اچ نا میں جائی رہیا اسلام گڑھ۔ تے اج جناب اتھوں بوٹ نے ذریعے جڑا ہے او اسلام گڑھ آلی سائیڈ جاساں، تساں کی او ویو وی تکاساں۔ تے اسلام گڑھ آلی سائیڈ پر جڑا ہے لیٹسٹ کیا اپڈیٹ ہے، او وی تساں کی اج نے ولاگ اچ دساں۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اس تو پہلے اگر تساں ماڑا چینل سبسکرائب نہیں کیتا تاں پلیز ماڑا چینل سبسکرائب کری کنو، تے بیل آئیکن کی لازمی پریس کرے۔ اے میرپور آلی سائیڈ کم ہونا پیا۔ تے ہن میں جائی رہیا جناب بالکل پانیے نے کول۔ اتھوں جناب تکنے آں بوٹاں اس پاسے تک ہونی، فی الحال پارلے پاسے دوئے کھڑیاں نے۔ تے جے کوئی آئی گیا رار تے چلو اتھوں پانیے نے ذریعے جناب تساں کی اے وی ویو کروانے آں۔ باقی اے تکی سکنے ہو کہ پانی جڑا نا بہت زیادہ لہی گیا ہوا ہے۔ اے سامنے تکنے پے سو، اے سارا پانی اتھوں لہی گیا ہوا ہے۔ پچھلے دن پانی اجے اتھے اپر سی۔ اے تکی سکنے ہو سارا پانی لہی گیا، بالکل اے تھوڑی جی جگہ رہی گئی ہے وچ جناب، جڑی جتھا پانی ہے۔ اے سامنے تساں تکنے پے او اسلام گڑھ آلی سائیڈ۔ تساں نال لاسٹ ولاگ وچ میں وعدہ وی کیتا سی۔ تے اے جناب میں آئی گیا سٹاپے پر۔ اے سامنے ہن کشتیاں کھلتیاں ہن۔ تکنے اگر انہاں چ کوئی رار اچھنا ہوئے تے اتھوں جناب اگر پار لئی جائے تے چلو۔ ویسے جڑا اس تو پہلے جڑے میں ولاگ بنائے نے، او ادھروں میں بائی روڈ جانا رہیا، لیکن اج میں سوچیا کہ کیاں نہ جناب تساں کی ادھروں وی ویو کروایا جائے۔ تے اس سائیڈ جناب کشتی آئی گئی ہے، تے ہن جناب جائی رہے ہیں پار اسلام گڑھ دے سامنے، او پار تکی سکنے ہو تساں۔ اے اسلام گڑھ آلی سائیڈ ہے۔ تے ادھروں جناب ساڑا ادھروں وی رہیا جناب۔ اتھا جناب لایا بوٹ، تے ہن جناب اتھوں اساں اپر تکی سکنے کیا جا رستہ۔ ویلکم ٹو اسلام گڑھ۔ تکی سکنے ہو۔ جی جناب، اسلام گڑھ آلی سائیڈ پر پہنچی آئے ہاں۔ الحمدللہ خیری مہری جناب ہے، تے تکو کم شم جناب ہونا پیا ادھر وی سریے نا۔ تے ادھروں اگر بنے پاسا ذرا تکو، بنے پاسا اگر تساں تکو ہاں کیسا ویو ہے۔ اس سائیڈ وی جناب نا کم اسے رفتار نال جاری ہے جناب، میرپور آلے پاسا جس طرح تیزی نال جاری ہے، تکی سکنے ہو۔ اس پاسا وی دو پائلاں جناب مکمل ہوئی ہیں، اک اے آلی ہے، اک او اگلی۔ باقی ادھر تکی سکنے ہو مشینری ادھر وی اسے طرح جناب کھلتی ہے، کم ہون لگیا ہوا ہے۔ اے سامنے تکی سکنے ہو تساں، اے پائل وچ جیہڑا کنکریٹ پانے واسطے اے مشین آئی گئی ہے، تے اک مشین جیہڑی او اگے کھلتی ہے، اس نے نال پانے پے، تے اے مشین وی جناب ریڈی ہوئی کے کھلتی وی ہے۔ تے باقی اتھوں جناب پارلے پاسے نا ویو تکو ہاں۔ ویور، تے فائنلی تساں تکی سکنے ہو کہ بیڈ جیہڑا وا بننے نا عمل او شروع ہوئی گیا وا۔ تکی سکنے ہو نیچے جیہڑا نا چار جیہڑے پائلاں لوڈ کیتیاں سن، اس نے اپر جناب اے تکی سکنے ہو تساں کہ بیڈ بنن لگیا وا۔ اس نے اپر جناب نا اے مشیناں جیہڑیاں او فٹ ہوسن، تاں باقی کم جیہڑا سٹارٹ ہوسی۔ فائنلی جیہڑا اسلام گڑھ آلی سائیڈ اپر جیہڑا نا بیڈ بننے او سٹارٹ ہوئی گئے۔ اے سامنے تساں تکنے پے ہو کہ کنکریٹ پان لگے ہن۔ پائل جیہڑی ہے نا، او لوئرنگ نا پروسیس جناب اتھا جاری ہے، اور تکی سکنے ہو تساں کہ جس طرح تساں ہمارے لاسٹ ولاگ وچ تکیا سی نا کہ ڈرلنگ ہونی ہے، پھر اس بعد پائل لوئر کرنے، جیہڑا اس نے اندر جیہڑا او سریا پانے، پھر اس بعد جیہڑا کنکریٹ پینی ہے نا، او پروسیس تکو تساں اج اسلام گڑھ آلی سائیڈ ہے اپروں۔ جی تاں ویورز، سارے تو پہلے جناب تساں نی ملاقات کراساں سجاد صاحب نال۔ جی السلام علیکم سجاد صاحب۔ وعلیکم السلام۔ جی کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ جی، تساں سناؤ، ٹھیک ہو؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ کیا آخنا چاہنے ہو ویسے، پلا نا جیہڑا پروجیکٹ اتنے سالاں نا جیہڑا پینڈنگ پیا سی، تے ہن جناب اس نے پر کم شروع ہویا، تے تساں نے کیا تاثرات نے اس نے پر؟ ماشاءاللہ جی، بڑی خوشی ہوئی ہے، کم شروع ہویا اس نے پر۔ تے اے ضرورت بھی ایسی وقت نی، اس ہونا بھی چاہیے سی کہ بیسکلی اس نے پیسہ کسی ضائع جان لگے سی۔ صحیح ہے۔ تے دوبارہ سٹارٹ ہویا اور بڑی خوشی ہے کہ اساں جیہڑی مسافت طے کرنے ساڑے اساں 20 تو 25 کلومیٹر سفر جیہڑا اساں ایکسٹرا طے کرنے ساں۔ اسے طرح۔ او اے کمپلیٹ ہوسی، اساں اس بچت ہوسی، وقت نی بچت ہوسی۔ اس وچ اے ہے کہ کلے ایک عام بندے کی نہیں، اس ایک مریض ہے بندہ، جیہڑا او 25 کلومیٹر ایکسٹرا طے کری جانا سی، اس طرح۔ حالت وچ ہونا سی، اس طرح۔ جلدی او میرپور پجی جانا۔ بالکل یہ گل۔ عام بندے کی فائدہ ہے، تو پیدل ہی بندے آرام نال آسانی نال جائی سکنے میرپور آئی۔ اس طرح۔ یہ 7 کلومیٹر دا وایا سارا آئی ہے۔ اس طرح، اس طرح۔ بڑے خوشی ہے جی اساں کی اس نی کہ اسی کی، اور دعا ہے اللہ تعالیٰ کہ جلد از جلد اپنے مکمل ہوئے۔ تکمیل تک پہنچائے جی۔ انشاءاللہ، مکمل ہوئے۔ انشاءاللہ۔ کیونکہ کہ حادثہ بن تھیا سی پل۔ بالکل یہ گل ہے، بالکل یہ گل ہے، ظاہر گل ہے۔ اٹھواں عجوبہ سی آخن لگی بس۔ ہاں، لوگ بالکل اسی طرح، اسی طرح۔ وہ کافی بندے اس پر کمنٹ کرنے آنے کہ سارے جناب اس نے پچھا ہوئی گیا، کوئی عجوبہ تو نہیں ہے، باقی اساں سمجھنے کہ عجوبہ ہی سی، جیہڑا عجوبہ ہی سی، مکمل ہونے پر نہیں سی اچھن لگے آ، تے اے شکر الحمدللہ، چلو اس نے پر کوئی اپڈیٹ ہوئی ہے۔ جی، بڑا جی شکریہ ادا کر رہے ساں جناب جی، وزیر اعظم چوہدری انوار الحق صاحب نا، بالکل۔ جنہاں خصوصی دلچسپی گھندی ہے، اور عوامی جوائنٹ ایکشن کمیٹی نا شکریہ ادا کر رہے ہیں، بالکل، بالکل۔ جنہاں توجہ مبذول کرائی ہے اس طرف۔ پروجیکٹ، ایک پروجیکٹ ہے، ضائع، پیسہ ضائع ہونے لگے، اسی کمپلیٹ کیتا جائے۔ اس طرح۔ تے جناب، اور اسپیشلی اساں اپنے جتنے بھی نا اوورسیز کمیونٹی جتنی بھی ہے، انہاں بھی شکریہ ادا کرنے ہیں جڑے اساں نی ویڈیو تکنے، اساں پیار دینے تے جی۔ بالکل۔ تے انشاءاللہ تعالیٰ اساں بھی پوری کوشش کرنے ہیں کہ انہاں کی لیٹسٹ تو لیٹسٹ انفارمیشن تک اس پل نے بارے چ پہنچائی جائے۔ پہنچائی جائے۔ تے ہور بھی اپنے پل تک 2 سال یا 3 سال لگ سکنے کمپلیٹ۔ اسے طرح۔ اس تو بعد پھر ہور پروجیکٹ آئی جائے۔ باقی بھی کوئی بھی اپڈیٹ ہونی ہے اساں نے کشمیر نے متعلقات ہے، وہ جڑی ہے اس کی بڑی سپورٹ کرنے نو۔ بالکل یہ گل ہے، بالکل یہ گل ہے۔ بہت شکریہ جناب، بہت مہربانی، بہت شکریہ۔ اے تکنے پے سو کہ مشینی دور ہونے نے باوجود بھی تکو سو کہ طرح طرح نیاں مشیناں، لیکن کچھ ایسے کم ہن کہ جڑے انسانی ہتھاں نے نال ہی ہونے ہن۔ اور انسانی ذہن جیڑا وے اس کی جیڑا او پایہ تکمیل تک پہنچانا وے۔ تکی سکنے سو کہ نیچے تو جیڑا نا اے جتنے وی اوپر اے جیڑا وے نا پائلاں لان لگے ن یا پائپ وغیرہ اوپر چائی نے، جو وی سامان نیچے تو چائی نا ہونا، او اس کی تھلے اتھے رسے نال بننے ن۔ تے مڑی کے اس سائیڈ تو جیڑا وے اے تکی سکنے سو کہ چکن لگے ہوئے ن۔ تے اے جناب نا اوپر جیڑا ورک سٹارٹ ہویا وے، اے تکی سکنے سو۔ جی تے ویورز، کیا جا لگا تساں کی اج اسلام گڑھ آلی سائیڈ اپروں ولاگ؟ تے جیڑا کچھ دوستاں نال وی تساں نے ملاقات کرائی ہے، انہاں نے کچھ ویوز سن جناب، او وی تساں کی سنائے نا اج۔ تے باقی جیڑا کمے نی جیڑی صورتحال سی، او وی تساں کی اج دسی ہے۔ تے اسے نال جیڑا وے اج نے ولاگ تو میکی اجازت دیو۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھے، دعاواں یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔